کیچ ءِ دمگ بہمن ءَ چہ گوادر ءَ روکیں گاڑی دیہات ءَ ویل ءِ آماچ بوتگ۔ ویل ءِ سبب ءَ دو زالبول ءُ یک چکے بیران بوتگ۔ گاڑی ءَ 15 مردم سوار بوتگ ءُ بیران بوتگیں مردمانی سیادی چہ یکیں کہول ءَ انت۔ بیران بوتگیں مردم چیئرمین عبید ءِ مات ءُ لوگی ءُ چک ہم ہوار انت۔ بلوچستان ءِ 32 ضلعاں نوک گچین بوتگیں کونسلر ءَ وتی عہدہ ءِ سوگند وارتگ۔ بلدیاتی گچین کارانی سیمی مرحلہ چیئرمین ءُ وائس چیئرمین گچین کاری بوتگاں۔ بازیں امیدوار ابید مقابلہ ءَ گچین بوتگاں ءُ بازینانی نیام ءَ ووٹنگ بوتگ۔ تربت ءَ نیشنل پارٹی ءِ امیدوار بلخ شیر قاضی تربت ءِ میئر گچین بوتگ۔ مستونگ ءَ بلدیاتی گچین کاریانی سیمی مرحلہ سرجم بوتگ۔ میونسپل کمیٹی ءَ ہوار ضلع ءِ 17 یونین کونسلرانی چیئرمین ءُ وائس چیئرمین گچین کنگ بوتگاں۔ مہلوک ءِ گوشگ انت کہ مارا گوں بلدیاتی نظام ءَ بازیں امید بندوک انت۔ نصیر آباد ءَ گورنمنٹ اسپیشل ہائی اسکول ءِ بلدیاتی گچین کاریانی سیمی مرحلہ ءَ ووٹنگ ءِ نیام ءَ تیرگواری، تیرگواری ءَ سئے مردم ٹپی، ٹپی ڈیرہ مراد جمالی اسپتال ءَ طبی کمک دئیگ بوتگاں۔ دو ٹپیانی جاور نگیگ بوتگاں ءُ لاڑکانہ ءَ ریفر کنگ بوتگاں۔ کوئٹہ ءِ میٹروپولیٹن کارپوریشن ءِ کارداراں کار داشتگ۔ کوئٹہ شہر ءِ جتا جتائیں دمگ گند ءُ گسرانی آکوٹ جوڑ بوتگ۔ میٹروپولیٹن کارپوریشن ءَ گاڑی اوشتارینتگاں ءُ کچرہ چست نہ کتگاں۔ گند ءُ گسرانی گیش بوگ ءِ سبب ءَ شہر ءِ تہا بدیں بوئے شنگیں۔ شہر ءَ گند ءُ گسرانی چست نہ کنگ ءِ سبب ءَ مہلوک زہرشانی کنگ ءَ لاچار انت۔ جعفر آباد ءِ سول اسپتال ڈیرہ اللہ یار ءَ نادراہی شنگ بوگ ءِ سبب ءَ اسپتال ءِ جان سلامتی ءِ جوانیں آسراتی نہ بیگ ءُ ڈاکٹرانی ساڑی نہ بوگ ءِ سبب ءَ دور ءُ دراجیں دمگاں مردم علاج ءِ واستہ پریشان انت۔ اسپتال ءِ توکا گٹر ءِ لیگاریں آپ تالان انت، چریشی سبب ءَ گیشیں نادراہی شنگ بوان انت۔ سبی ءَ بازیں دگ پرشت ءُ پروش۔ سبی ءِ دمگ غریب آباد ءَ گوستگیں 30 سال ءَ درزنانی کچ ءَ انچیں دگ است انت کہ آہانی نوک کاری نہ بوتگ۔ دگانی پروشگ ءِ سبب ءَ ہور ءُ آپ ءِ بازیں روچاں ہمے دمگانی سرا اوشتاتگ ءُ مہلوک روگ ءُ آہگ ءَ جنجال پیش کئیت۔ کوئٹہ شہر ءَ ایرانی پیٹرول ءِ نیاد ءَ ہم تاریخی گیشی کنگ بوتگ۔ پاکستانی پیٹرول ءِ نیاد ءِ گیشی ءَ پد نوں ایران ءِ تیل ہم مہلوک ءِ دسترس ءَ چہ ڈن انت۔ چریشی سبب ءَ ٹرانسپورٹراں باڑہ گیش کتگاں۔ نوک مہلوک ءِ سفر کنگ ءَ پہ جنجال پیش آیگ ءَ انت۔ نیب ترمیم ءِ ہلاف ءَ پیسریگیں مزن وزیر عمران خان ءِ درخواست ءِ سرا چیف جسٹس عمر عطا بندیال ءِ سروکی ءَ سپریم کورٹ ءِ پنچ باسکی بینچ ءَ گوش داشتگ۔ چیف جسٹس عمر عطا بندیال ءَ گوشتگ کہ ملک ءِ درستیں جیڑہانی گیش ءُ گیوار مہلوک ءِ فیصلہ ءِ سبب ءَ ممکن بوت کنت۔ تونسہ شریف ءَ ہار ءِ سبب ءَ تباہ بوتگیں چمگ ءُ درزنانی کچ ءَ ڈرین انگت ءَ جوڑ کنگ نہ بوتگاں۔ چریشی سبب ءَ ہندی زمیندار تکانسر ءُ پریشان انت۔ چریشی سبب ءَ نہ ایوکا ورگی آپ ءِ تنگی بلکیں وردنی چیزانی کمی ہم ودی بوتگ۔ بلوچستان ءِ جتائیں دمگ ءَ ترندیں سارتی ءُ لین ءِ دراجیں لوڈ شیڈنگ ءِ سبب ءَ مہلوک تکانسر، 24 کلاکانی تہا ایوکا 4 ءُ 5 کلاک ءَ لین دئیگ بوگ ءَ انت۔ لین ءِ لوڈ شیڈنگ ءِ سبب ءَ کوئٹہ ءَ ہوار بلوچستان ءِ دگہ دمگ ءَ بیپار اثرمند انت۔ لین نہ بوگ ءِ سبب ءَ آپ ءِ ہم تنگی۔ میان استمانی منڈی ءَ ایل پی جی ءِ نیاد ءَ 50 کلدار یک سیرے کمی ءَ ابید پاکستان ءَ ایل پی جی ءِ نیاد ءَ یک سیرے سرا 15 کلدار گیشی کنگ بوتگ۔ تیوگیں ملک ءَ یک سیرے ایل پی جی ءِ نیاد ءَ 340 کلدار ءَ بگر داں 360 کلدار داں سر بوتگ۔ مروچی بلوچستان ءِ 32 ضلع ءَ بلدیاتی گچینکاری سوبمند بوتگیں کونسلر ءَ وتی عہدہ ءِ سوگند وارتگ۔ سوگندی مراگش ءَ پد چیئرمین، وائس چیئرمین، میئر ءُ ڈپٹی میئر ءِ گچینکاری بوتگ۔ ہشت میونسپل کارپوریشن، 43 میونسپل کمیٹی، 790 یونین کونسلانی نوک گچین بوتگیں کونسلراں ووٹ داتگ۔ ڈسٹرکٹ اینڈ سیشن کورٹ ءَ عوامی مسلم لیگ ءِ سروک شیخ رشید ءِ ضمانت ءِ درخواست رد کتگ۔ ایڈیشنل سیشن جج طاہر عباس ءَ محفوظ کتگیں فیصلہ داتگ۔ شیخ رشید ءِ وکیل سردار عبدالرزاق ءُ انتظار پنجوتھا ءَ آمید گس ءَ پیش بوتگ ءُ پراسیکیوٹر عدنان ءُ مدعی ءِ وکیل ہم آمید گس ءَ پیش بوتگ۔ دری کارانی کارگس ءِ ربالکار ممتاز زہرا بلوچ ءَ گوشتگ کہ افغانستان ءَ پاکستانی سفارتخانہ ءِ سر ءَ ارش ءَ ٹپی بوتگیں ناظم الامور عبیداللہ نظامی واتر نہ شتگ۔ افغان واکدار ءَ گوں پاکستانی سفارتخانہ ءِ سیکورٹی معاملہ ءِ سر ءَ گپ ءُ تران برجاہ اِنت۔ ناظم الامور واتر دیم دئیگ ءِ بابت ءَ ہچ فیصلہ نہ بوتگ۔ گورنر پنجاب بلیغ الرحمان ءَ الیکشن ءِ تاریخ ءِ جار نہ جتگ، اشی ءِ ہلاپ ءَ درخواست ءِ سر ءَ لاہور ہائی کورٹ ءَ پسہ جم کنائینتگ۔ لاہور ہائی کورٹ ءَ پنجاب ءِ گچین کاری ءِ تاریخ ءِ جار نہ جنگ ءِ ہلاپ ءَ درخواست گوشدارگ بوتگ۔ شہری منیر احمد ءِ درخواست ءِ سر ءَ گورنر پنجاب ءَ پسہ جم کنائینتگ۔ گورنر پنجاب ءَ جم داتگیں پسہ ءَ گوشتگ کہ سروزیر ءِ ایڈوائس ءِ سر ءَ اسمبلی تحلیل نہ کتگ، گڑا گچین کاری تاریخ دئیگ گورنر ءِ ذمہ واری نہ اِنت۔ لاہور ہائی کورٹ ءِ نیمگ ءَ چہ تحریک انصاف ءِ 43 باسکانی قومی اسمبلی ءِ استعفی منظوری ءِ معطلی ءَ پد تحریک انصاف ءِ باسک پارلیمنٹ ہاؤس ءَ یکجاہ بوتگ اَنت۔ گوستگیں روچ ءَ چیئرمین پی ٹی I Imran خان ءَ 43 باسکاں زوت ءَ اسلام آباد ءَ سر بوگ ءِ فرمان داتگ۔ ترکیہ ءُ شام ءِ زمین جنڈ ءِ سبب ءَ بیران بوتگیں مردمانی کچ 15,000 ءَ گیش بوتگ۔ ترکیہ ءَ 12,391 مردم ءُ شام ءَ 2992 مردم بیران بوتگ اَنت۔ مردمانی بیران بوتگینانی گیش بوگ ءِ گمان ہم است اِنت۔ ترکیہ ءَ کپتگیں ماڑیانی چیر ءَ کساس 8000 ءَ گیش مردم کشگ بوتگ اَنت، کساس 30,80,000 مردماں ہوٹل ءُ سرکاری ماڑی ءَ پناہ زرتگ۔ پاکستان ءُ I am F ءِ نیام ءَ گپ ءُ تران ءِ اصلاحات ءُ آئی ءِ سر ءَ گامگیج زورگ ءِ سر ءَ تپاک بوتگ۔ بنشون ءِ ردا مالیاتی پالیسیانی سر ءَ گپ ءُ تران بوتگ ءُ پاکستان ءُ I am F ءِ نیام ءَ مذاکرات ءِ نومی روچ ءَ ہزانگ ءِ وزیر اسحاق ڈار ءَ گوں I am F mission ءِ چیف ءِ ڈل ءِ ہمراہی ءَ گند ءُ نند کتگ۔ ہزانگ ءِ وزیر مملکت عائشہ غوث پاشا ءَ گوشتگ کہ I am F ءَ گوں گپ ءُ تران ءِ ہلاسی ءِ نیمگ ءَ روگ ءَ اِنت، سرکار جہد کنگ ءَ اِنت کہ لس مہلوک ءِ سر ءَ گرانی بار لڈگ مہ بیت۔ I am F ءَ گوں کولبند پاکستان ءِ مجبوری اِنت۔ دری کارانی وزیر بلاول بھٹو زرداری ءَ گوشتگ کہ I am F ءِ گوشگ ءِ سر ءَ مہلوک ءِ سر ءَ گران بھائی ءِ بار لڈگ ءَ اِنت۔ مئے ہزانگ ءِ وزیر ءُ I am F ءِ نیام ءَ مذاکرات برجاہ اِنت۔ امیت کنیں کہ گوں I am F ءَ گپ ءُ تران مثبت بہ بیت۔ I am F ءِ ذمہ واری اِنت کہ ہار ءِ اثرمندیں مردماں ہم تحفظ بہ دنت۔ پاکستان ریلوے ءَ گوادر ءَ کارگسے جوڑ کتگ ءُ پاکستان ریلوے ءَ گوادر پورٹ، گوادر ڈیولپمنٹ اتھارٹی، گوادر پورٹ ءُ فری زون ءِ کار کنوکیں چینی کمپنیانی ہمراہی ءَ سیادی ءَ گیش کنگ ءِ گوشگ بوتگ۔ پاکستان ریلوے ءُ دو چینی ٹیکنالوجی کمپنی ءِ نیام ءَ یک ایپ ءِ لانچ کنگ ءِ واستہ ہم ایم او یوز ءِ سر ءَ دستخط کنگ بوتگ۔ کلدار ءِ مقابلہ ءَ ڈالر ءِ نہاد ءَ مزنیں کمی یے بوتگ۔ بیپاری ہفتگ ءِ چارمی روچ ءَ انٹر بینک ءَ ڈالر ءِ نہاد 3 کلدار 83 پیسہ ءِ کمی بوتگ۔ چریشی ءَ پد امریکی کرنسی 259 کلدار ءُ 50 پیسہ ءَ سر بوتگ۔ زانگ بہ بیت کہ انٹر بینک ءَ ڈالر ءِ نہاد ءَ چار روچانی تہا 7 کلدار گیش کمی بوتگ۔ پیٹرولیم ءِ وزیر مملکت ڈاکٹر مصدق ملک ءَ گوشتگ کہ پیٹرول ءُ ڈیزل ءِ ذخیرہ کنوکانی لائسنس کینسل کنگ باں۔ وہدے ریاست گامگیج زوری گڑا پدا پریس کانفرنس کنیں ءُ گروگ بندات کنیں۔ چندے مردم زر کمائینگ ءِ واستہ پیٹرول ءُ ڈیزل ءِ ذخیرہ کنگ ءَ اَنت۔ پاکستان مسلم لیگ ءِ سینئر راہشون ءُ بنجاہی وزیر خواجہ سعد رفیق ءَ گوشتگ کہ داں وہدے عمران خان وتی سوچ ءُ رویہ ءَ بدل نہ کنت، آئی ءَ ہچ راہ نہ رسیت۔ عمران خان وہدے اقتدار ءَ بوتگ، آئی ءِ فرعونیت ءُ وہدے اپوزیشن ءَ بوتگ، آئی ءِ پندل آزمان ءَ بوتگ اَنت۔